السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. متابعي الأعزاء، في حصة اليوم غادي نديرو واحد الفرض في مادة اللغة الفرنسية خاص بمستوى السادس ابتدائي. إذا هذا الفرض ديال الدورة الثانية، ونبداو الدورة الأولى، الفرض الثاني عفوا، الدورة الأولى. نبداو بلو تكست. لو ديمانش دو جمال. Si dimanche, Jamel se réveille plus tard que les autres jours. Elle prend son petit déjeuner et fait son ménage. Elle balaye sa chambre, range ses vêtements et met le linge sale dans la corbeille. L'après-midi, il fait beau. Jamal va se promener dans la forêt. Il s'assoit sur le bord d'un fossé. Il regarde passer les voitures et les gens. À 7 heures, il rentre chez lui pour préparer son dîner. Ce soir, il ira au cinéma avec ses amis. إذا هنا كنلاحظوا أن هذا لو تكست كيهضر علينا على اليوم ديال جمال كيفاش كيقضي، يعني يوم الأحد كيفاش كيقضي جمال، يعني كينوض في الصباح ماشي بحال العادة، كينوض موالف ينوض بكري. نهار الأحد كينوض شوية معطل، كيجمع فراشو، كيفطر، كيجمع فراشو، كيجمع الملابس اللي خصها تصبن، كيجمعها في السلة ديال الصابون. من بعد كيخرج يدير دويرة في الغابة، كيتسارى شوية، كيشوف الناس، كيشوف الطبيعة. وفي العشية كيعاود يرجع للدار ديالو باش يوجد العشاء ديالو، وكيخرج يمشي هو والأصدقاء للسينما. إذن هذا هو لو تكست، يعني هذا الشيء اللي كيعاود لينا هذا لو تكست. غندوزو باش نجاوبو على الأسئلة. كيلي لو تيتر دو سو تكست، يعني شنو العنوان ديال هذا النص. العنوان كنلقاو دائما مكتوب الفوق لو ديمونش دو جمال. إذن العنوان لو ديمونش de Jamal. De combien de paragraphes est constitué le texte؟ يعني هاد لو تكست شحال فيه من باراغراف. اذا كنلاحظوا عندنا الباراغراف الاولى، الثانيه، ثم الثالثه. اذا غنكتبوا il est constitué de 3 paragraphes. Combien y a-t-il de phrases dans ce texte؟ شحال من جملة عندنا في لو تكست؟ حنا عارفين أن الجملة كتبدا بالماجيسكول وكتنتهي بالبوان. إذا غادي نبداو نحسبوا. عندنا من هنا سو ديمونش حتى البوان كاينة الفراز الأولى، ثم il prend son petit déjeuner الفراز الثانية، il balaye sa chambre rangeuse. إذا هنا حتى لهنا ثلاثة لي فراز. هنا كاينين حسبنا 3 4 5 6 7. إذا كاين عندنا 8 فراز. إذا إليا 8 فراز، 8 الجمل. هنا راه غادي تبدا بالماجيسكول، وهنا أيضا خصها تبدا بالماجيسكول. دو كوا بارل لو تكست؟ إذا هاد لو تكست علاش كيهضر؟ غنديرو علامة في الخانة المناسبة ديال الجواب الصحيح. Ce que fait Jamal dans le jour du dimanche كيهضرنا على شنو كيدير جمال في نهار الأحد. Ce que fait Jamal au travail شنو كيدير جمال في الخدمة. Ce que fait Jamal à l'école يعني شنو كيدير جمال في المدرسة. إذا الجواب الصحيح هو شنو كيدير جمال نهار الأحد. Que fait Jamal quand il se réveille et avant de faire son ménage؟ إذا شنو كيدير جمال ملي كيفيق وقبل ما يبدا يشقى، يعني يبدا يجمع وبدا. شنو أول حاجة كيديرها؟ Elle prend son petit déjeuner. من بعد عاد il fait son ménage. إذن il يعني كيتناول الفطور ديالو بعدا. il prend son petit déjeuner. إذن أول حاجة كيقوم بها هي أنه كيتناول الفطور ديالو. où va-t-il جمال après midi؟ يعني فين كيمشي جمال بعد الظهيرة. إذن l'après-midi il fait beau. Jamal va se promener dans la forêt. إذن غنكتبو il va se promener dans la forêt. يعني كيمشي يتجول في الغابة شوية. السؤال رقم 7. Réponds par vrai ou faux. يعني غنجاوبو بصحيح أو خطأ. جمال s'assoit sur le bord d'un fossé. إذا جمال واش كيجلس في لو بور دان فوسي. غنرجعو هنا لو تكست. إذا
il s'assoit sur le bord d'un fossé. إذا صحيح غنديرو vrai. Jamal rentre à 7 heures chez lui pour préparer le déjeuner. غنمشيو le texte. À 7 heures, il rentre chez lui pour préparer son dîner. إذا ماشي le déjeuner. إذا بغا يصاوب العشاء ماشي بغا يصاوب الغداء. إذا غنديرو faux. Après le dîner, Jamal part au cinéma avec ses amis. إذا ce soir, il ira au cinéma avec ses amis. يعني من بعد ما غيدير العشاء غادي يمشي هو والأصدقاء ديالو للسينما. إذا vrai. Jamal mit le linge sale dans la corbeille. جمال كيدير الصابون الحوايج ديال الصابون كيديرهم في لا كوربي يعني في السله ديال الصابون. اذا فغي. اذا هاي قالوا لنا هنا اذا range ses vêtements et met le linge sale dans la corbeille. اذا غنديروا فغي. اذا هادو هما الاجوبه ديال الصفحه الاولى. دابا غندوزو لا غرامير. عندنا remplace les mots en gras par un pronom personnel. COD ou la COI. Je trouve ce costume élégant. يعني هنا غنديروا la pronominalisation. عندنا je trouve ce costume élégant. هاد لو مو en gras هو اللي غادي نديروا ليه la pronominalisation ديالو. إذا عندي كنديروا لا البرونون بيرسونيل اللي بغينا نبرونوميناليزيو بيه كنديروه في عفوا كنديروا هاد لو برونون بيرسونيل اللي بغينا نبرونوميناليزيو بيه كنديروه ما بين لو سوجي اي لو فيرب. اذا عندي جو تروف وهنا سو كوستيم غنعوضوها بلو لان عندنا هنايا سي او دي. اذا سي او دي كنعوضوه بلو ولا لا ولا لي ولا ال ابوستروف. اذا غادي نجيو ما بين لو سوجي و لو فيرب وغنديروا سو كوستيم ان نون ماسكولين سينغولير غتعوض بلو. غنديرو je le trouve élégant. إذا غنديرو je le trouve élégant. je le trouve élégant. إذا ها هو لو برونون اللي عوضت به. je trouve cette cravate magnifique. إذا غنجي دائما ما بين لو سوجي و لو فيرب. عندي cette cravate un nom féminin singulier. إذا غنعوضوه بلا و c'est un COD. إذا غنديرو جو لا trouve magnifique. Et il a mangé les oranges. إذا les oranges c'est un COD. غنعوضوه يا إما بلا ولا لو ولا لي ولا ال apostrophe. إذا عندي هنا في بلوغيال غنعوضو بلي وغنجي ما بين السوجي والفيرب وغنديرو il les a mangé. إذا غنديرو il les a mangé. وهنا غادي نديرو لاكور لانه كاين عندنا في لا برونوميناليزاسيون خصنا نديرو كتولي كيتاكوردو واخا مع لوكسيليير افوار. فاطمه بارل ا سا سور. اذا عندي هنايا سي او اي. اذا فاطمه بارل ا سا سور سي او اي كنعوضوه بالوي اولا لور. اذا عندي هنايا ا سا سور سي ان نون فيمينان سينغوليي وهنا ما عنديش فرق سواء يكون فيمينان اولا ماسكولين كندير لوي. اذا فاطمه لوي بارل. lui parle. Il dit bonjour à moi. عندي هنا à moi ولا à toi ولا à lui ولا إلا كانت à moi كندير me. إلا كانت à toi كندير te. إذا غندير هنا il dit bonjour. Il me dit. Il me dit bonjour. Il me dit bonjour. Maman écrit à ses enfants. إذا هنا مامون écrit à ses enfants. إذا هنا غندير leur لأن عندي هنا سي أو إي في البلوريال كتعوض بلور. مامون leur écrit. مامون leur écrit. غندوزو السؤال الثاني. pose les questions à une autre manière différente. إذا هنا عندنا 3 manières de poser les questions. عندنا يا إما كنديرو اسكو ولا كتما لوكيسيون يا اما نديرو اسكو ولا كومبيان ولا كومون يعني هذوك الادوات ديال الاستفهام او كنديرو بلانفيرسيون سوجي او كنديرو بلا طوناسيون. اذا هنا عندنا اسكو تي ام لو شوكولا عندنا دخلنا اسكو بقاو لنا دو فاصون. اذا حنا نختاروا من هذوك لي دو فاصون نختاروا وحده
مثلا نديرو بلا فيرسيون سوجي ولا بلا طوناسيون. اذا غنديرو مثلا aimes-tu le chocolat. aimes-tu يعني انفيرسيون سوجي كنرجع الفيرب في بلاصه سوجي والسوجي في بلاصه الفيرب. حنا كنعرفوا ان السوجي كيسبق الفيرب، دابا كنولوا نديرو الفيرب سابق السوجي. aimes-tu le chocolat وما ننساش البوان دانتيغوغاسيون. او بار-tu اذا عندنا هنا لانفيرسيون سوجي، عندنا هنايا اصلا درنا بهاد لوكيسيون درنا او. اذا هنا غادي نديرو مثلا اسكو tu pars à l'école. مثلا غنديرو اس que tu pars à l'école point d'interrogation. Vous mangez les frites. إذا هنا غنديرو مثلا نديرو بلا طوناسيون، غنديرو vous mangez les frites. point d'interrogation. Mon cadeau est-il arrivé. Mon cadeau est-il arrivé. إذا هنا نديرو est-ce que mon cadeau est arrivé، أو نديرو مثلا mon cadeau est arrivé، أو نديرو. إذا هنا ماشي ما عندناش مشكل. إذا عندنا هنا لانفيرسيون سوجي نديرو est-ce que mon. إذا هنا ما غتبقاش ماجيسكول. mon cadeau est arrivé. Est-ce que mon cadeau est arrivé. ثم غندوزو لا كونجوغاسيون. conjugue les verbes suivants au passé composé. إذا هنا غادي نصرفو في passé composé. عندنا لو verbe écouter. إذا لو verbe écouter se conjugue avec l'auxiliaire avoir. وعندنا le écouter c'est un verbe du premier groupe. إذا غادي نحيدو الار ونديرو او accent aigu وغنصرفوه مع l'auxiliaire avoir. إذا غنقولو vous avez écouté. إذا vous avez écouté la même musique. وهذه ما كتبقاش. les bateaux quitter. إذا les bateaux quitter le verbe quitter se conjugue aussi avec l'auxiliaire avoir. وعندنا les bateaux غنديرو معاهم on. إذا le verbe avoir مع السوجي في pluriel كتجي on. إذا les bateaux ont quitté وغنديرو ليه هو في البارتيسيب ديالو غنديرو او accent. إذا les bateaux ont quitté le port. هنا ما كيكونش اكور لانه مصرف مع l'auxiliaire avoir. نو لو فيرب جوي. إذا حتى هي غادي تجي بحالهم. نو زافون كيتصرف مع l'auxiliaire avoir. نو زافون جوي ايضا ما كاينش الاكور لانه مصرف مع l'auxiliaire avoir. نو زافون جوي une belle symphonie. La semaine dernière, elle, le verbe aller se conjugue avec l'auxiliaire être. إذا غنقولو elle est allée. elle est allée. وهنا غنديرو لاكور علاش لانهم كونجوغي افيك لوكسيليير اتر. اذا غنزيدو الاو ديال الفيمينا لانه الا كان عندي لوكسيليير افوار ما كنديرش الاكور، يعني ما كيطابقوش لو بارتيسيب، ما كيطابقش ليا لو سوجي سواء من ناحيه لو نومبر او لا من ناحيه لو جونغ. في حين الا كان مع لوكسيليير اتر هنا خصني نرد البال. الا كان سينغولي كنخلي الفيرب في سينغولي او لو بارتيسيب كيبقى سينغولي. كان في بلوريال كنزيد الاس ديال البلوريال. كان فيمينا كنزيد الاو ديال الفيمينا. كان ماسكولا ما كنزيدش هذيك الاو ديال الفيمينا. احمد فونيغ. هنا عندنا احمد لو فيرب فونيغ سو كونجوغ افيك لوكسيليير اتر. اذا غنديرو احمد اي فوني. ما غنزيدوش لان عندنا دري احمد ماسكولا. اذا احمد اي فوني افيك سون فخير. سؤال جوج. conjugue les verbes suivants au futur simple de l'indicatif. اذا هنا غادي نصرفو في الفيتور. لو فيرب بارتير كنخليوه كامل. اذا هذا هو باش مزيان الفيتور كيكون ساهل كنخليوه كامل وكنزيدو عليه لا تيرمينيزون ديال الفيتور. عندنا لا تيرمينيزون ديال الفيتور هي ا اي ا اس ا. هو لوكسيليير افوار جي تيا الا. هاد ثلاثه اي ا كان هما اللي كنديرهم ليه في الاخر ديالو مع جو تي و إل. اذا جو بارتيغي غندير جو بارتي كندير ا اي. هذه كتكون في باش نعقلوا عليها كتكون في لوكسيليير افوار. tu prendras. اذا tu prendras as tu as. l'école fermera il a j'ai tu as elle هما اللي كنديرهم هنا. l'école fermera pendant les vacances. nous inviterons. le verbe inviter كنخلوه كامل وغنزيدو او ان اس.
ils feront ONT des gros bêtises. إذن هذا بالنسبة لا conjugaison. دابا غندوزو لورتوغراف. écrit ces phrases au pluriel. إذن هاد لي phrases غادي نحولوهم للبلوريال الجمع. Il a dépensé tout son argent. إذن غنحولو هاد الجملة للبلوريال. il ديال السينغولي غتولي il ديال البلوريال و a مع السينغولي كتجي a. إذن البلوريال غدير ils ont dépensé. هنا ما كاينش accord. ils ont dépensé tout leur argent. إذن ils ont dépensé tout leur argent. L'élève a ramassé les déchets. إذن غنديرو les élèves ont ramassé. هنا ما كاينش accord لأنه مصرف مع avoir. les déchets. écrire ces phrases au singulier. هنا العكس. هاد لي phrases غادي نحولوهم للسينغولي. les lettres sont arrivées. إذن عندنا هنا les lettres sont arrivées. إذن لو فيرب arriver مصرف مع l'auxiliaire être. إذن هنا كاين الاكور. عندي لي lettres في البلوريال درنا الاس ديال البلوريال و لي lettres السينغولي ديالها هو لا lettre اون lettre. في الفيمينا إذن زدنا هنا الاو ديال الفيمينا والاس ديال البلوريال. إذن هنا الا حيدنا رجينا من السينغولي غنحيدو الاس ولكن الاو ديال الفيمينا غتبقى. إذن عندنا لي lettres السينغولي ديالها هي لا lettre. la lettre est arrivée. La lettre est arrivée. La lettre est arrivée. Les filles ont mangé les petits pains au chocolat. إذا غنديرو la fille ont singulier ديالها هي a mangé le petit pain. Le petit pain au chocolat. complète par le participe passé convenable. إذا هنا غنديرو البارتيسيب المناسب. يعني عندنا لو فيرب venir غادي نشوفو اش من participe غتجي معاه. إذا les pères sont venus. إذا le verbe venir se conjugue avec l'auxiliaire être. إذا sont venus و les pères في البلوريال. إذا غنزيدو s. إذا حنا شنو قلنا في الباسي كومبوزي؟ le participe se conjugue avec le sujet. يعني s'accorde avec son sujet. إلا كان عندنا لو sujet في البلوريال يعني خصنا نديرو في البلوريال. كان في الفيمينا خصنا نديرو في الفيمينا. عندنا هنا لي بير سي ان نون ماسكولين بلوريال. اذا غنزيدو الاس. اذا سون فوني ا ليكول. tu as donné. هنا عندي الافوار. اذا ما غيكونش اكور غنديرو غير tu as donné de belles roses à ta mère ولا à ma mère. ثم غادي نمروا ليكسيك غولي بار دي فليش لي سينونيم. اذا هنا المرادفات عندنا بيرت يعني ضياع هي الغاسبياج. ديشي هما الأزبال لي زوردور. راماسي يعني جمع هي accumuler. exploitation هي l'abus يعني استهلاك. و devoir هو واجب يعني obligation. classe les comportements suivants dans le tableau. إذا عندنا هادو مجموعة من التصرفات أو العادات. نشوفوا فينا هما العادات السيئة والعادات الحسنة. عندنا je jette les déchets sur mes amis. إذا كنرمي الأزبال على الأصدقاء ديالي. إذا سي ان كومبورتمون موفي. إذا غنديرهم هنا لي موفي كومبورتمون. غنكتب جو جيت لي ديشي سور مي زامي. إذا أرمي الأزبال على أصدقائي من لي موفي كومبورتمون. جو بوا دون ما طاس يعني كنشرب في الكاس ديالي وفي لا طاس ديالي. إذا سي ان بون كومبورتمون. جو بوا يعني ما نشربش مع الاخرين من لي طاس ديالهم. جو بوا دون ما طاس. نو جوون دون لا رue يعني نلعبوا في الشارع. كاين الموطورات كاين الطوموبيلات وحنا حنا كنلعبوا معاهم وسط من الشارع. اذا سي ان موفي كومبورتمون. نو جوون دون لا rue. ثم عندنا جو تريش à l'examen يعني كنغش كنقل في الامتحان. سي ان كومبورتمون موفي. جو تريش
à l'examen. J'éteins la lampe quand je sors. كنطفي الضوء ملي كنبغي نخرج من الدار مثلا اولا ملي نخرج من الغرفه ديالي نطفي الضوء. اذا c'est un bon comportement. J'éteins la lampe quand je sors. Quand je sors. J'éteins la lampe quand je sors. ثم دابا غندوزو لا برودكسيون دو ليكري. اذا هنا الاجوبه الا كانت ما كانتش واضحه لكم، اذا هادو هما الاجوبه. الان غادي ندوزو لا برودكسيون دو ليكري. كومبليت لي بول دو لا بون ديسيني اون يوتيليزون لي فراز سويفونت. اذا لي بول هما هادو اللي كيبانوا هنايا بحال الفقاعات كتكون عندنا في لي بون ديسيني، وغنديروا فيهم هاد الجمل اللي كاينين هنا. جو فيز اتونسيون على ليكسبليكاسيون دو مون بروفيسور، يعني كنتابع ملي كيكون الاستاذ ديالي كيشرح. اذا فين هي ليماج اللي كتكون فيها كتبين لنا استاذ كيشرح، اذا هي هذه. غنكتب هذيك الجمله هنا. جو في اتونسيون je fais attention à l'explication de mon professeur. Donc, je fais attention à l'explication de mon professeur. Je joue avec mes amis et ne les frappe pas. كنلعب مع الأصدقاء ديالي وما كنضربهمش. إذا في هاد الصورة غنكتبوها في هاد لو بول. عندنا جو avec mes amis et ne les frappe pas. وبقات لينا لا بول الاخرى غنديرو فيها جو dois être poli dans la classe. je dois يعني خصني نكون مؤدب في القسم. je dois être poli dans la classe. السؤال الأخير ماشي الأخير ما قبل الأخير. complète l'interview ci-dessus أو ci-dessous. Ton ami te pose des questions sur la citoyenneté et les bons comportements civiques et tu dois répondre à ces questions. إذا الصديق ديالك يطرح عليك بعض الأسئلة على المواطنة وكيفاش خاصك تكون تحل بروح المواطنة وانت كتجاوب. Ton ami طرح عليك السؤال الاول. كو فيسو كون تو فوا لي زوردور دون تا كلاس. اشنو كدير الا بان لك الازبال في القسم ديالك. اذا شنو التصرف اللي ممكن دير الا شتي الازبال مرميه في الارض. اذا شنو غنقولوا مثلا جو دوا لي راماسي دون لا بوبيل. كجواب غنقول جو دوا لي راماسي دون لا بوبيل. إذا نجمعهم في سلة القمامة. طون امي غيبوزي عليك الكيسيون الثانية. اسكو تي ايد تي بارون ا لا ميزون. واش كتعاون الوالدين ديالك في الدار؟ تقول وي وي جو لي زيد او وي جيد مي بارون ا لا ميزون او وي جو لي زيد. طون امي غيطرح لك السؤال الثالث. كو فيتو كون تو فو دورمير كون تو فو دورمير اي كو لا لامب اي طالومي. اشنو كدير الا ملي كتبغي تنعس والبوله شاعله؟ اذا اشنو كدير افون دو دورمير جيتان لا لامب. اذا افون دو دورمير جيتان لا لامب. افون دو دورمير avant de dormir j'éteins la lampe. j'éteins la lampe. إذا كان هذا هو أو كانوا هادو هما الأسئلة الخاصة بالفرد. هنا لا ديكتي tu écris ce que vous dicte le professeur. هنا غتكون إملاء يملى عليكم الأستاذ. إذا حتى لهنا كنكونوا سالينا التمارين الخاصة بالفرد ديال اليوم. موعدنا في حصة مقبلة بحول الله.